أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه، ثم أما بعد. السلام علیکم و رحمت الله و برکاته. برادران و خواهران و بینندگان و شنوندگان محترم، الحمدلله که ما و شما از گراماتیک زبان عرب، از علم صرف، از کتاب صرفی میر 7 درس گرفتیم و بنده حالا میخواهم درس 8 را از این کتاب صرفی میر به سمع شما برادران و خواهران و دوستداران آموزش زبان عربی تقدیم و پیشنهاد بگردانم. پس درس امروزه ما و شما از اینجا شروع می شود که صاحب کتاب می گوید فصل اسم فاعل. پس درس امروزه ما و شما از اینجا، از این فصل نو شروع می شود. صاحب کتاب می گوید فصل اسم فاعل از ثلاث مجرد بر وزن فاعلون آید غالبا. ببینید، ما و شما در بدان خوانده بودیم که اسم فاعلون بر وزن فاعل از ثلاث مجرد بر وزن فاعلون میاد، خلاص کلمه غالبا نبود. اما در اینجا به خاطر چی میگوید که اسم فاعل از ثلاث مجرد بر وزن فاعلون می آید غالبا؟ برای چی غالبا میگوید؟ یعنی معلوم می شود که غیر غالب دیگه وزنها هم بوده است، اما غالب همین است که بر وزن چی می آید؟ بر وزن فاعلون می آید. پس دقت بدهید، اسم فاعل، اسم فاعل، اسم فاعل سه نمود هست. دقت بدهید، اسم فاعل سه نمود هست. یکم نامش اسم فاعل هست. اسم چی هست؟ فاعل هست. این از ثلاثی مجرد و ثلاثی مزید فرق دارد. ثلاثی مجرد وزنهای معین دارد که میخوانیم، ثلاثی مزید اسم فاعل وزنهای معین، طریقه ساختن معین دارد، میخوانیم. دویمش اسم چی میگن؟ صیغه مبالغش میگن، یا اسم صفتی، صفتی، ببینید، صفتی مشبهه. صفتی چی؟ مشبهه. صفت مشبهه همچین اسم فاعل است، اما وزنش که فرق میکند نامش صفت مشبهه است. و سیوم صیغه، صیغه صیغه یا اسم مبالغه، مبالغه. ببینید، صیغه مبالغه، صیغه مبالغه هم همچنین به معنای اسم فاعل هست، لیکن وزنهاش فرق میکنه، وزنهای معین است، در همین درس حاضر میآید. پس اونها را میگن صیغه مبالغه. دقت دادید؟ اسم فاعل، صفت مشبهه، صیغه مبالغه، صیغه مبالغه همشون چی هستند؟ همین معنای اسم فاعل را دارد. حاضر دقت بدهید، در همین درس همین موضوع ها را، وزنهاشان به چی وزنها میآید خواهیم خواند. اکنون دقت بدهید، صاحب کتاب چی گفت؟ گفت که اسم فاعل از ثلاث مجرد بر وزن فاعلون آید غالبا. پس غالبا که گفت یعنی این را در نظر دارد، اما این اینها دیگر چیز است. فقط اسم فاعل که از ثلاث مجرد گفتیم که فقط انا همین را در نظر دارد، این باقی مانده هاش و از غیر ثلاث مجرد حالا در نظر ندارد غالبا. چون مانندی ما و شما از اول میدونیم که اسم فاعل در بدان خواندیم که 6 تا است، 3 تاش برای کی؟ برای مذکر. همین طور نبود؟ 3 تا برای مذکر بود و 3 تا دیگه برای کی بود؟ برای مؤنث. برای مؤنث یعنی 3 تا مردانه داشتیم، 3 تا زنانه. اکنون مثلا طلب یطلبو اسم فاعل بر وزن طالبون می آید، زیرا که بر وزن فاعلون می آید، بر وزن فاعلون. پس طالبون یعنی یک شخص طلب کننده، اسم فاعلش مردانش می شود. دقت بدهید، مردانش می شود طالبون، طالبون، طالبانی، طالبانی، طالبون. اینها همه صیغه های مردانه هستند. طالبون یک مردی طلب کننده، طالبان دو مردی طلب کننده، طالبون جمعی مردهای طلب کننده و مثل ضاربون، ضاربانی، ضاربون در بیدان خوانده بودیم. مؤنثش چی می شود؟ دقت بدید. طالبتون، طالبتون یک زنی طلب کننده، طالبتانی، طالبتانی دو زنی طلب کننده، دو زنی طلب کننده. جمعش چی میشد؟ طالبه، طالبتون، یعنی زنهای طلب کننده. دقت دادید؟ این چیزی هست که ما در بیدان خواندگی هستیم، اما در اینجا یک گپی نوی دیگر میارد. این را میدانیم، گپی نو را دقت بدهید. میگوید که چون طالبون، طالبانی، طالبون. دقت دادید؟ طالبون، طالبانی، طالبون. اکنون دقت به چی را زیاد میکند؟ طلبتون اکنون زیاد شد از چیزی که ما در بیدان خوانده بودیم. طلبتون، طلبتون، دیدید؟ طلبتون یک تا زیاد کرد و طلابون، طلابون دو تا زیاد کرد و سیومش طلبون، طلبون. دقت دادید؟ طلبون چند تا زیاد کرد؟ سه تا. اکنون اینها چی هستند؟ طلبتون، طلبه های بچه های بسیار، طلابون، طلبه های بچه های بسیار، طلبون، طلبه های مردانه بسیار. هر سه این به همین معناست، هر سه باقی مانده به همین معناست. اما چرا این کار کرد؟ ما و شما در گذشته خوانده بودیم، در علم نحو بود که در درس های علم نحو که جمع در زبان عربی سه نمود می شود. جمع مذکر سالم در آخرش واو و نون همراه میکنیم، طالبون، و جمع مؤنث سالم در آخرش الف ت قش میکنیم، می شود جمع مؤنث سالم. اما سیم قسم بود جمع تکثیر. اینها همه جمع تکثیر هستند. اینها همه چی هستند؟ جمع تکثیر هستند. یعنی طلبتون، طلبه های بسیاری مردانه، رنگ همین طالبون، فقط این جمع مذکر سالم است، این جمع تکثیر است، این جمع تکثیر است، این جمع تکثیر است. هر سه اینها جمع تکثیر هستند، به معنای طلبه ها است. دقت دادید؟ پس این فایده از این کتاب صرف میر. اکنون میگه که طالبتون یک طلبه دختری، یک بگیم یک بگیم درخواست کننده زنانه، دو درخواست کننده زنانه، جمع درخواست کننده زنانه. ببینید این مفرد، این مثنا، این جمع مؤنث سالم. اما جمع تکثیرش چی میشود؟ جمع تکثیر دقت بدهید، میشود طوالب. ببینید طوالب، طوالب میشود طوالب. طوالب یعنی چی؟ یعنی زنهای طلب کننده. هر دو معنیش یک چیز است، زنهای طلب کننده. و این اکنون شی جمع تکثیری طالبات. طالبات جمع مؤنث سالم است، این جمع چی شد؟ جمع تکثیر. اما آخرش برای چی به مثل اینها تنوین نگرفتند؟ ببینید ما در اینجا تنوین دادیم، نه؟ طلبتون، طلابون، طلبون، طالباتون. اما برای چی طوالبو تنوین نمیتیم؟ این چی است؟ غیر منصرف است. غیر منصرف را در علم نحو خواندیم که 9 چیز است، از جمله سه تایی که با یک علت که جایگاه دو علت را در بر میگرفت تنوین قبول نمیکرد، صیغه منتهی الجموع بود. پس این صیغه منتهی الجموع که هست از این حساب تنوین قبول نمیکرد. اما جمعش جمع چی است؟ نامش جمع تکثیر. این را در ذهنتون داشته باشید. پس فرقیت در همین کتاب همین رو ذکر کرد. اکنون پیش از اونه که در دیگر موضوع بگذاریم، مثلا ضاربون، ضاربانی، ضاربونه. ببینید ضربتون، ضرابون، ضربون، اینها جمع چی شد؟ ҷамъҳои таксираш. Дорибатун, дорибатони, дориботун, даварибу, даварибу. Ҳар вазна биёрин. Қотилун, қотилони, қотилуна, қаталатун, қитолун, қутталун, қотилатун, қотилатони, қотилотун, қавотилу. Диққат додед? Ҷамъи сиғаи мунтаҳал ҷумӯъ. Хуб, акнун мо аз сулоси муҷаррадро вазни фоилунашро, исми фоил ба вазни фоилун ки меояд гуфт, халос кардем. Ана акнун мегзарем дар дигар вазн, мегзарем дар исми сифати мушаббаҳа. Акнун сифати мушаббаҳаро вазнҳоша баён мекунад. Диққат битиҳед, ҳоло дигар эҳтиёҷ ба ин надорем. Диққат битиҳед, ки сифати мушаббаҳара чӣ тавр баён мекунад. Бибинед, мегӯяд, масалан, дар инҷа менависем, ки сифати чӣ? Сифати мушаббаҳа, сифати мушаббаҳа. Хуб, сифати мушаббаҳа чӣ тавр аст? Диққат битиҳед. Мегӯяд, ки ва гоҳ бошад бар вазни фаилун. Бар вазни чӣ меомада сифати мушаббаҳа? Якум вазнаш вазни фаилун. Фаилун ин чи аст? Тарозу аст. Ҳамвазни ин фаил, ҳамвазнаш чи аст? Соҳиби китоб худаш мегӯяд, мегӯяд, ки фаилун ояд, чун шаруфа яшруфу. Шаруфа яъне бузург шуд, бо шарофат шуд. Яшруфу бузургу бо шарофат мешавад. Шарфан ва шарофатан ҳар дин маздар аст, бузург шудан, бо шароф шудан. Фаҳува шарифун, пас вай шариф аст. Шариф яъне ки инсони бо эҳтиром аст. Бибинед, шарифун, шарифун. Диққат додед? Шарифун бар вазни чи? Фаилун. Пас шарифун сифати чи аст? Мушаббаҳа. Ин якум вазнаш буд. Ин якум вазн, яъне ки ба маънои исми фоил аст, гуфтем. Шариф яъне ки инсони бо шарофат. Аммо фарқият дар инҳо чи аст ва байни инҳо чи аст, ира дар илми наҳв ба тафсил мехонем. Исми фоил, як инсон кора мекунад, масалан, дорибун, як одами зананда, ин дар ӯ мегӯянд собит нест. 2 дақиқа мезанад, баъдаш халос, задан задан аз ӯ одам гирифта мешавад. Аммо сифати мушаббаҳ дар ӯ одам собит аст. Собит яъне ҳамеша дар ӯ мемонад. Ба мисли чи? Шарифун. Инсони шариф, инсони бо эҳтиром ҳамеша бо эҳтиром аст, инсони бо шарофат ҳамеша бо шарофат аст. Дигар вазнҳоша бинед. Бар вазни фаалун низ ояд. Дуюм вазн вазни чиай? Фаалун. Ин чи аст? Тарозу. Фаалун монанди чӣ? Монанди, диққат битед, ҳасуна яҳсуну ҳуснан фаҳува ҳасанун. Ҳасуна яҳсуну ҳуснан фаҳува чӣ? Ҳасанун. Анамин ҳасанун сифати чиай? Сифати мушаббаҳа. Ҳасанун бар вазни фаалун, сифати мушаббаҳа. Яъне чӣ? Ҳасуна зебо шуд, яҳсуну зебо мешавад, ҳуснан зебо шудан, ин масдар аст. Фаҳува ҳасанун, пас вай зебо аст. Бибинед, ҳасанун сифати мушаббаҳа аст. Мо гуфтем, сифати мушаббаҳа дар он инсон собит мемонад. Диққат додед, ки инсоне ки зебо ҳаст, ҳамеша зебо аст. Ҳамин тавр нест? Зебо ҳамеша зебо аст. Ин тавр нест, ки 2 дақиқа зебо бошад, баъд аз он боз аз зебогӣ бубурӯяд. Аммо мутаассифона имрӯз баъзе чизҳое буромадааст барои занҳо, ки ҳар дақиқа тағйиршон медиҳад. Пас он занҳо ҳасанун нестанд, онҳо сифати мушаббаҳа нестанд, онҳо фиребу дурӯғу найранг. Ба ҳар сурат, хуб, ва бар вазни фаолун мега ҳамчунин меояд. Диққат битиҳед, сеюм вазне ки меояд бар вазни чиай? Фаолун. Бар вазни фаолун меояд сеюм вазн. Ва чаҳорум вазне ки меояд, бар вазни чӣ меояд? Вазнҳоро диққат битиҳед. Бар вазни чаҳорум вазн, бар вазни фаилун меояд. Фаилун, фаилун. Ва панҷум вазне ки меояд, бар вазни чӣ меояд? Ва панҷум вазн бар вазни фаълун меояд. Фаълун, диққат битиҳед, фаълун, бар вазни фаълун. Ҳоло фақат тарозуоша гуфтесай. Ва шашум вазн бар вазни фаулун меояд. Ва вазни шашум бар вазни чӣ меояд? Фаулун. Диққат додед? Фаулун. Инҳо тарозуҳо ҳастанд. Ва ҳамчунин бар вазни фуолун меояд. Ҳафтум вазн бар вазни чӣ меояд? Фуолун, фуолун. Диққат додед? Фуолун. Пас ана ҳамин қадар вазн қатӣ чӣ меомадааст? Сифати мушаббаҳа. Монанди акнун ҳозир тарозуҳоро ки гуфтак, акнун мавзунҳоро мегӯяд. Мегӯяд монанди масалан фаолун, монанди ҷабанун. Диққат битиҳед. Ҷаба, ҷабанун. Ҷабанун бар вазни чи? Фаолун. Пас ҷабанун яъне буздил, инсони тарсончак. Инсони тарсончакро фаолун мегӯянд. Ҷабонун бар вазни фаолун сифати мушаббаҳ аст. Инсони тарсончак ҳама вақт тарсончак мемонад. Ин тавр нест, ки бо як замоне ба ғайрат шавад. Ҳама вақт чӣ мемонад? Тарсончак мемонад. Аз ин ҳисоб мо гуфтем, ки сифати мушаббаҳа яъне дар он инсон собит аст, ҳама вақт мемонад. Инро мегӯянд сифати мушаббаҳа. Хуб, дуюм вазни фаилун ба монанди чӣ? Хашинун. Диққат битиҳед. Хашинун, хашинун. Хашинун яъне инсони дурушт, инсони бигем нохушмуомила, муомилаи хуб надорад. Инсони дуруштро хашин мегӯяд. Пас хашинун ҳама вақт хашин аст. Инсоне ки муомилаи хуб надорад, ҳама вақт муомилаи хуб надорад. Пас ин бар вазни чи аст? Фаилун, сифати мушаббаҳ аст, ки ҳамеша дар он одам собит мондааст ин маъно. Хуб, баъд аз ин фаалун бар вазни монанди саъбун. Саъбун, диққат битиҳед. Саъбун. Саъбун бар вазни чи? Фаалун. Саъбун яъне ки душвор, сахт. Чизи сахт ҳама вақт чи аст? Сахту душвор аст, сахту душвор аст. Пас сифати чи аст? Мушаббаҳа. Ва баъд аз ин фаулун бар вазни, ҳамвазни чи аст? Залулун. Залулун. Фаулун бар вазни чи аст? Залулун. Ё залулун бар вазни чи аст? Фаулун. Ин тарозу аст, ин мавзун. Залул яъне ром. Масалан мегӯем ҳисонун залулун, яъне ки аспи ром. Ҳисонун залулун, аспи чи? Ром. Ё ҳар чизе ки ром аст, яъне ки девонагӣ намекунад, ором ҳаст, ӯра залул мегӯянд. Пас залулун ҳамчунин чи аст? Сифати мушаббаҳа аст, зеро ки аспе ки ё ҳар ҳайвоне ки ром бошад, ҳамеша ром боқӣ мемонад. Ва ҳамчунин як вазни дигар, як вазни дигар, ки бар вазни чи аст гуфт? Бар вазни фуолун, бар вазни фуолун ҳаст. Дар ин ҷа вазни фуолунро дар поён зикр кардааст. Касе ки ин китобро дорад, дар поён фуолун бар вазни чи аст? Ҳамвазни шуҷоун. Бибинед, шуҷоун, шуҷоун. Шуҷоун бар вазни чи аст? Фуолун. Пас шуҷоъ, инсони боғайрат, инсони шуҷоъ, инсони боғайрат. Пас шуҷоун ҳамчунин чи аст? Сифати мушаббаҳ аст. Баръакси ҷавон, буздил, тарсончак, аммо шуҷоъ, инсони шуҷоъ, инсони боғайрат. Пас шуҷоун ҳамчунин сифати мушаббаҳ аст. Гуфтем, ки собит аст дар он инсон. Ва як вазни дигар меорад ва бар вазни фаълонун. Ҳаштум вазне ки соҳиби китоби Мир меорад, бар вазни фаъла, фаъланун. Диққат додед? Фаъланун монанди чӣ? Ҳамвазни чи аст? Ҳамвазни Раҳман, ҳамвазни Раҳман, яъне мавзунаш Раҳманун, Раҳманун. Пас Раҳман сифати чи? Сифати муша. Раҳман яъне бисёр, бигем, инсони раҳмкунанда. Раҳман маънеш чи аст? Раҳмкунанда. Пас Раҳмон сифати чи? Сифати мушаббаҳа аст. Сифати мушаббаҳа бар вазни чи аст? Фаълан. Ва ҳар чи бар ин вазнҳо омадааст, онро мушаббаҳа хонанд. Худи соҳиби китобам гуфт, ки ҳар вазне ки мо аз ҳамин вазнҳо, ғайр аз ин дигар вазнҳо ҳам ҳаст, аммо дар ин ҷа ҳамин қадараш овардагӣ аст. Дар китобҳои баъдӣ ки рафтед, иншоаллоҳ, баъд боқимонда вазнҳоро мехонед. Аммо якумин бор ки сифати мушаббаҳара ки мехонед, пас ин ҳашта вазна аз ёд кунед, ки ин ҳашта вазн чи аст? Вазни сифати мушаббаҳа аст. Ва сифати мушаббаҳа мегӯяд, ва ҳар чи бар ин вазнҳо омадааст, онро мушаббаҳа хонанд, яъне сифати мушаббаҳа мегӯянд ана ҳамин вазнҳоро. Пас ин буд сифати чӣ? Сифати мушаббаҳа. Акнун мегзарем ба фасли нав. Фаслун. بدون که صیغه فعالون. ببینید اکنون ما اسم فاعل را از ثلاثی مجرد شو فقط تنها خلاص کردیم و صفت مشبهه را همچنین خلاص کردیم. میگذریم به صیغه مبالغه. پس اینجا را خالی میکنیم برای چی؟ صیغه مبالغه، برای صیغه مبالغه را بیان کردن. ببینید صیغه مبالغه، صیغه مبالغه همچنین گفتیم یکی از اسم‌های چی است؟ فاعل هست. صیغه مبالغه، صیغه مبالغه، صیغه مبالغه همچنین یکی از به معناهای اسم فاعل است، اما وزنهاشون که فرق میکند و معنیهاشون هم کمی فرق میکند. چطور گفتیم اسم فاعل مثلا ضاربون، یک زننده، دو دقیقه میزند، خلاص بعد از این میرود، ثابت زدن در اون آدم ثابت نیست. اما صفت مشابه گفتیم در اون ثابت است و مثل مثلا جبان، ترسانچک، یا مثلا شجاع، انسان با غیرت. ترسانچک و با غیرت انسان دائمی است، این طور نیست که یک دقیقه باشد یک دقیقه نباشد. اما صیغه مبالغه چی؟ صیغه مبالغه همچنین اسم فاعل است، اما معناش زیادتر می شود. از میبینیم چی میگوید. ببینید میگه که فصلون، بدون که صیغه فعالون، اکنون وزنهاش دقت بدهید. یکم وزن، وزن اول چی بوده است؟ فعالون، فعالون، فعالون. دقت دادید؟ فعالون صیغه مبالغه است. میگه که صیغه فعالون مبالغه را بود در فاعل چون رجل، در فاعلون چون رجل ضرابون، یعنی در فاعلون یعنی که از به معنی همین فاعلون هست. زیرا که گفتیم اسم فاعل هست، هر سه اینها اسم فاعل است، فقط وزنهاشون و کمی معناهاشون فرق میکند، اما اسم چی است؟ فاعل هست. ببینید چی میگه. میگه که چون رجل ضرابون، ببینید ضرابون، ضرابون، ضرابون بر وزن چی است؟ فعالون. ضرابون، ضرابون پس معنیش میشه که بسیار زننده. دیدید؟ پس صیغه مبالغه را معنیش بسیار، یعنی زیادتر از همون چیزی که هست، زیادتر. مثلا حاضر من بگم که دقت بدید، من میگم که رجلون، رجلون ضارب، مثلا ضارب، یعنی یک مردی زننده میزنه، یک شپلاقه، دو شپلاقه، یک تا دو تا میزنه، خلاص. اما بگم که رجلون، دقت بدید، رجلون، رجلون ضرابون، بگم چی؟ ضرابون، مردی بسیار میزدگی. دقت دادید؟ رجلون ضاربون، مردی که زننده است، اما یک تا دو تا میزند یا یک دقیقه دو دقیقه میزند، خلاص. لیکن رجلون ضرابون باشد، مردی که بسیار میزند، بسیار زننده. از این حساب میگوید که چون رجلون ضرابون و امرأة ضرابون، پس معلوم شد که از این صفت مبالغه مذکر و مؤنث ندارد، همش یک وزن قطعی میآید. مثلا ضراب نمیگیم فقط برای مرد است، برای مذکر است، نه. مثلا میشه بگم رجل ضرابون، میشه بگم امرأة ضرابون، یعنی در آخرش ت همراه نمیکنم. چرا؟ زیرا که صیغه مبالغه مذکر و مؤنث ندارد. خب این یک فایده خوبه که صاحب کتاب میگوید که امرأة ضرابون مذکر و مؤنث در وی یکسان است. پس گفتیم چی؟ گفتیم که مذکر و مؤنث ندارد. صیغه مبالغه همه وزنهاش مردانه و زنانه ندارد، همش چی است؟ همش یکسان است، یک خیله است. و فعول نیز مبالغه را بود. اکنون وزن دوم، وزن دوم وزن چی است؟ فعول، فعول. دقت دادید؟ فعول مانند چی؟ مانند طلوب. ببینید طلوب، طلوب. پس طلوب معنای بر وزن چی است؟ فعول. طلوب یعنی بسیار طلب کننده. پیشتر گفتیم که آدمی که یک بار طلب میکنه چی میگن؟ طالبون، یک بار طلب کننده. اما وقتی که میگه طلوبون یعنی بسیار طلب کننده. چرا؟ زیرا که طلوب بر وزن فعول است، فعول صفت چی است؟ مبالغه است. از این حساب میگیم الله غفور است، یعنی بسیار بخشنده است، بر وزن فعول، غفور، بسیار بخشنده. زیرا که غفور همچنین صفت اسمی چی است؟ اسم مبالغه، صیغه مبالغه. خب فعول نیز مبالغه را بود، چون رجل طلوب، رجل طلوب یعنی مرد بسیار طلب کننده، و امرأة طلوب، همچنین امرأة طلوب، زن بسیار طلب کننده. چطور گفتیم در صیغه مبالغه مردانه و زنانش فرق نمی کند. و گاه باشد که تا زیاده کنند برای زیادتی مبالغه، چون رجل علامتون. ببینید سیوم وزن فعالتون، فعالتون. ببینید فعالتون همین وزن است، نه در آخرش فقط چی دارد؟ یک تا ت دارد، نباشه همین وزن است. ببین فعالون، فعالتون. ببینید فعالتون. اکنون چی میگوید؟ میگوید که مانند و هموزن چی؟ هموزن علامتون، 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 علامتون. فعالتون موضوعش چیه؟ علامتون. علامه یعنی انسان بسیار داننده. چطور میگیم علامه فلانی، علامه فلانی گفتم مثلا میگیم یعنی که بسیار داننده، بسیار عالم. مثلا عالم فلانی یعنی که عالم اسم فاعل است، اسم فاعل بر وزن فاعلون یعنی داننده، اما یکون چیز زیادتی ندارد. لیکن صیغه مبالغه در بریم چی میشود؟ علامتون، علامتون بر وزن فعالون فقط یک ت زیادی دارد، ت زیادی دارد. اما این ت به معنای زنانه بودن نیست. مثلا میگم که رجل علامتون، رجل علامتون یعنی مردی بسیار داننده. همچنین میتونم بگم که امرأة علامتون، امرأة علامتون. زن رو هم همچنین چی میگم؟ امرأة علامتون میگم. چرا؟ زیرا که این ت برای زنانه بودن دلالت نمیکند. این ت در خودی اسم صیغه مبالغه میاد، برای زیادتی نشان دادن است، برای زیادتی نشان دادن است. از این حساب ما میگیم که این ت را در همه جا دیدید، نمیگیم که ت زنانه یا ت دلالت به زنانگی میکند، نه، در بعض جایها دلالت به زیادتی معنا میکند یا دیگر معناها که در کتاب‌های ادبیات عرب ذکر میشود. خب رجل علامتون و امرأة علامتون، صاحب کتابم آورده است، مردی بسیار دانا و زنی بسیار دانا. لیکن مثلا بگم که رجل عالمون بر وزن بگم یا مردی یا مردی عالم یا مردی دانا، یا امرأة عالمتون میگم اگر به این وزن باشد، زیرا که امرأة زن است، عالمتون یعنی از زنی دانا. اما وقتی که ما صیغه مبالغه میاریم میگیم رجل علامتون، امرأة علامتون یعنی زنها، مرد یا زنی بسیار داننده. و رجل و چهارم وزن دقت بدهید، چهارم وزن بر وزن چیه؟ فعول، فعول، فعول بر وزن چی است؟ فعولتون بر وزن و رجل فعولتون، فعو دقت بدهید، فعولتون. این فعولتون همین فعولون هست، فقط در آخرش یا چی همراه کردیم یا ت. ببینید فعولون، فعولتون مانند چی؟ فروقتون. دیدید فعولون هم وزنش چی بوده است؟ فروقتون یعنی زن بسیار فرق کننده، زن معذرت میخوام، فروقتون بسیار فرق کننده. اما این ت گفتیم برای چی در آمد؟ برای مبالغه، زیاد نشان دادن. انا همین وزن است، فقط در آخرش یک ت دارد. دقت دادید؟ این وزن بالاگی بود، وزن یکم. این چهارم وزن چی است؟ وزن دوم، فعولون. خب مثلا میگم که رجل فروقتون، مرد بسیار فرق کننده، مرد بسیار فرق کننده. امرأة فروقة یا میگم امرأة فروقة، زن بسیار فرق کننده. دقت دادید؟ مرد و زنانه چطور گفتیم که در صیغه مبالغه فرق نمی کند. خب بعد از این و مفعال و مفعیل و فعیل نیز مبالغه را بود. اکنون مفعال وزن بعدیش، وزن پنجم، مفعال، مفعال، دقت بدید، مفعال. وزن ششم، وزن ششم چی است؟ مفعال، مفعیل، مفعیل، مفعیل. و بعد از این فعیل. هفتم وزن، وزن چی است؟ فعیل، فعیل، فعیل. وزن هفتم نیز مبالغه را بود. میگه این سه وزن دیگر هم که میبینید اینها هم برای چی هستند؟ برای مبالغه هستند، برای صیغه مبالغه است. اما برای صیغه مبالغه است، مذکر را بود، مبالغه را بود. مذکر و مؤنث در او یکسان است، چون رجل مفضال، مفعال میشود چی؟ مفضال. دقت بدید، مفضال. مفضال از فضل گرفته است، یعنی بزرگوار، بزرگ. مفعال، مفضال، پس بزرگ، بسیار بزرگ. پس میگم رجل مفضال یعنی مرد بسیار بزرگ با فضل. امرأة مفضال زن بسیار بزرگ. چطور گفتیم مردانه و زنانش در صیغه مبالغه یک می باشد. و همچنین صاحب کتاب میگوید که رجل مفضال یعنی مرد بسیار بزرگ و امرأة مفضال و زن بسیار بزرگ. و بر وزن مفعیل مانند چی؟ مانند منطیق. ببینید منطیق، منطیق، منطیق یعنی بسیار گپ زننده، صیغه مبالغه. بسیار گپ زننده را چی میگن؟ منطیق. مثلا مفضال اگر بر وزن ضاربونش بگیریم میگیم فاضلون، رجل فاضلون، مرد بزرگ. لیکن میخوام بگم که مرد بزرگتر، بسیار بزرگ، میگم رجل مفضالون با صیغه مبالغه قطعی، مرد بسیار بزرگ. منطیق بسیار گپ زننده، مثلا میگم رجل منطیق، مرد بسیار گپ زننده. امرأة منطیق، زن بسیار گپ زننده. اما بگم که زن گپ زننده، مرد گپ زننده چی میگم؟ رجل ناطق، مرد گپ زننده. بسیار نمیگویم، چرا؟ زیرا که از اسم فاعل بر وزن فاعلون این دلالت بر زیادتی نمیکند. یا مثلا زن باشد میگم که امرأة ناطقة یا فاضلة، آخرش چی میمونیم؟ ت میمونیم. برای بر وزن فاعلون باشد مردانه و زنانش فرق میکند. اکنون میگوید که رجل منطیق، مرد بسیار گپ زننده. امرأة منطیق، زن بسیار گپ زننده. و رجل شریر. ببینید هشتم وزن، وزن معذرت میخوام درجه فعیل مونده است. بله فعیل به مثل چی؟ شریر، شریر، شریر. ای چی است؟ اسمی صیغه مبالغه است. شریر، شریر معنیش مرد بسیار بد. مثلا رجل شریر، مرد بسیار بد. امرأة شریر، زن بسیار بد. ببینید فرقیت رو. بد یعنی صیغه چی است؟ مبالغه است. چطور گفتیم مردانه و زنانش فرق نمی کند. خب رجل شریر، مرد بسیار بد و بسیار شر. و امرأة شریر و زن بسیار بد. و همچنین بر وزن فعالون هم هست. میگد هشتم وزن، هشتم وزن، وزن چیه؟ فعالون. دقت بدید، فعالون، فعالون، فعالون از صیغه چه؟ مبالغه است. از صیغه به مثل چی؟ به مثل طوالون، طوالون. ببینید طوالون، طوالون یعنی مردی بسیار قد بلند. طوال یعنی قد بلند، بسیار دراز، از طویل گرفته. طویل صفت مشبهه است. وقتی که ما میخوایم بگیم که بسیار که مبالغه کنیم در اسم فاعلیتش، یعنی که زیادتی نشان بدیم، پس طویل میگیریم طوالش میکنیم، میشود بسیار دراز. دقت دادید؟ مثلا رجل طوال، مرد بسیار دراز. امرأة طوال، زن بسیار دراز. اما بگم مرد دراز، میگم رجل طویل، مرد دراز. امرأة طویلة، زنی دراز. بسیار در او نیست. خب فعالون نیز مبالغه را بود، چون رجل طوال، رجل طوال مرد بسیار دراز، امرأة طوال زن بسیار دراز. پس این هست صیغه مبالغه. با همین فصل صیغه مبالغه به آخر رسید. اکنون بگذاریم در فصل نو. پیش از اون که به فصل نو بگذاریم، پس شما از صیغه های مبالغه در اینجا فقط 8 تاش رو آورد، یا میتونیم بگیم 6 تاش رو. این دو تا در این مها بمونید، فقط در آخرشون ت ماندگی است و خلاص. 6 وزن رو در اینجا آورد و این 6 تا را زیاد کنید و در دیگر کتاب‌ها با بعضی وزن‌هایی که می آید اونها را علاوتاً ذکر میکند. خب با همین اسم فاعل، اسم فاعل از ثلاثی مجرد و از ثلاثی مجرد به آخر رسید. اما صاحب کتاب اسم فاعل از غیر ثلاثی مجرد را یا در فصل بعدیش می آورد. در فصل بعدیش درباره اسم فاعل از ثلاثی مزید، بله اسم فاعل از ثلاثی مزید را در این کتاب حالا در این فصل ذکر میکند. اما در فصل که حالا ما خلاص کردیم، در این جدا اسم فاعل از غیر ثلاثی مجرد می شود گفتیم، اون را ذکر نکرد، اون را ذکر نکرد. اما ما و شما از کتاب بدان از 22 باب صرفی می دانیم که اسم فاعل از غیر ثلاثی مجرد از فعل مضارع معلوم گرفته می شود. مثلا یکرمو، ببینید یکرمو، میخوایم اسم فاعلش بگیریم، چیکارش میکنیم؟ حرف مضارعت رو میگیریم، در جاش یک میم مضمومه میمونیم، ما قبل آخر اگر کسره نباشه کسره میکنیم، آخر تعمیم میتیم، میشه مکرمون، میشه اسم فاعل از غیر ثلاثی مجرد. ببینید اسم فاعل از غیر ثلاثی، مثلا استخرج یستخرج، اسم فاعلش چی میشد؟ مستخرجون. دحرج یدحرج، اسم فاعلش مدحرجون. اقشعر یقشعر، اسم فاعلش مقشعر. دیدید؟ آن همین طور اسم فاعل از غیر ثلاثی مجرد که حالا بعداً در این فصل بیانش میکند. خب فصل صیغه مبالغه را همچنین به آخر رساندیم. میگذریم در فصلون، فصل نو. اسم مفعول از ثلاثی مجرد بر وزن مفعولون آید. ببینید اسم مفعول میگد از ثلاثی مجرد بر وزن چی میآید؟ بر وزن مفعولون میآید. پس دقت بدید اسم مفعول رو، اسم مفعول، ما حالا اسم فاعل رو از ثلاثی مجرد رو خلاص کردیم، ثلاثی مزید رو بعدتر ذکر می. اسم مفعول میگه بر وزن چی میآید؟ مفعولون. ببینید مفعولون، هر ثلاثی مجرد را بیار به همین وزن بمون. مثلا ضرب یضرب، اسم مفعولش چی میشود؟ مضروب. نصر ینصر، منصور. فتح يفتح، مفتوح. حسب يحسب، محسوب. منع يمنع، ممنوع. دیدید؟ همش به همین وزن میآید. اسم ثلاثی مجرد میگوید که چون مضروب، مضروبان، مضروبون تا آخر، یعنی که 6 صیغه که اسم مفعول میشود، یعنی مضروب، مضروبان، مضروبون، مضروبتون، مضروبتون، مضروباتون، همین 6 تا میگه تا آخرش خودت بیانش کن. پس این بود اسم چی؟ اسم مفعول از ثلاثی مجرد. اکنون باز میگردیم با اسم فاعل، با اسم فاعل، زیرا که ما در اینجا اول ثلاثی مجرد را گرفتیم، مجرد. ثلاثی مزید را اکنون میگیریم. ثلاثی مزید میبینیم که ثلاثی مزید اسم فاعلش چی رنگ می شود؟ دقت بدهید. اسم ثلاثی مزیدی اسم فاعل میگه که فصل یعنی فصل نو، اسم فاعل از ثلاثی مزید فیه و از رباعی مجرد و مزید فیه چون فعل مستقبل معلوم آن باشه، آن باب باشد، چنانی که میم مضمومه به جای حرف استقبال نهاده شود. اکنون دقت بتید، این بسیار آسان هست. این ما در بیدان و در 22 باب صرفی بارها بارها تکرارا خواندگی هستیم. مثلا میگه که اسم فاعل از ثلاثی مزید، ثلاثی مزید فیه، بیا یک ثلاثی مزید فیه بنویسیم. اکرم فعل مضارعش چی میشود؟ یکرمو. دقت بتید، یک ریمو، این یکتا یکرمو و با یک تا دیگر می نویسیم. مثلا تباعد یتباعد، یتا یتباعد یتباعد. اینها هر دوش باب های چی هستند؟ ثلاثی مزید هستند. این باب هفتم، این باب 14 ثلاثی مزید هستند. خب ثلاثی مزید فیه و از رباعی مجرد، یک تا دیگر رباعی مجرد می نویسیم. مثلا دحرج یدحرجو، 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 رباعی مجرد باب 19 و مزید فیه و رباعی مزید فیه مانند تدحرج یتدحرجو، یتدحرجو، یتدحرجو. دقت دادید؟ یتدحرجو. پس این برای دو تا برای ثلاثی مجرد، ثلاثی مزید، رباعی مجرد یدحرجو برای رباعی مجرد، یتدحرجو برای رباعی مزید. اکنون چیکارش میکنیم؟ دقت بدید. میگوید که چون فعل مستقبل معلوم آن باب باشد، اکنون میگه اسم فاعل مانند فعل مستقبلی، فعل مضارعی همین باب ها میشود، همین باب ها را فعل مضارعش برای میشود. چیکارش میکنیم؟ دقت بدید. کاری که ما میکنیم، دقت بدید کار ما چی است. میگوید که فعل مستقبل معلوم آن باب باشد چنانکه که میم مضمومه به جای حرف استقبال نهاده شود. حرف استقبال است نه، ایرا میگه بگیر، ایرا بگیر، میگه در جاش حرف چی بمون؟ میم مضمومه. این میم مضمومه است. دیدید؟ میم مضمومه میمونیم. در همش همین کار میکنیم، یارا میگیریم، یارا میگیریم، در جاش میم مضمومه میمونیم. قاعده بدون بیا استفاده بریم. میگه که اسم فاعل از غیر ثلاثی مجرد با از غیر ثلاثی مجرد از فعل مضارع معلوم گرفته شود، با کسر کردن ایرا بعدتر از بیان میکنه صاحب کتابم، با کسر کردن ما قبل آخر و با میم مضمومه با جای حرف مضارعت، میم مضمومه، همچنین میم چی؟ میم مضمومه، باز هم در این شم میم چی؟ میم مضمومه. دقت دادید؟ حالا یکم کار کردیم، ما میم مضمومه را آوردیم. ما قبل آخر مکسور گردد. ما قبل آخر نگاه که کسره دارد به حال خودش می ایستد. اینجا چیه؟ فتحه است. این را بگیریم کسره میکنیم، زیرا که اگر فتحه باشه کسرهش میکنیم. از رباعی مجرد میبینم آخر ما قبل آخر پیش از آخر کسره است، به حال خودش می ایستد. از رباعی مزید نگاه میکنیم پیش از خودش فتحه است، فتحهش هم میگیریم، چی میمونیم؟ کسره. دیدید؟ دوم کار میگه که و اگر مکسور نباشد، اگر مکسور نباشد کسره میکنیم. مکسور باشد چطوره که مکرمون مدحرجو ریا هر دوشان کسره که هسته به حال خودش می ایستد. خب میشود مکرمون و مدحرجون و متدحرجون. اکنون آخر را ما چی میتیم؟ تنوین میتیم. اینا تنوین تمکین میگن، آخرش تنوین داده میشود. پس میشود چی؟ حالا شد اسمی فاعل مکرمون متباعدون مدحرجون متدحرجون. اینها اسمی چی هستند؟ اسمی فاعل. اکنون اسم فاعل به آخر رسید. میگیریم اسم مفعول رو و اسم مفعول چون فعل مستقبل مجهول آن باب باشد. مثلا ما میخوایم اسم مفعول بگیریم، از مجهول میگیریم. یکرمو معلوم بود، مجهولش چی میشود؟ دقت بدید، یکرمو. متباعدون یتباعدو مجهولش بود، یتباعدو مجهولش بود، معلومش بود، مجهولش چی میشود؟ یو تا یو تا با یو حرف مضارعت رو دم میکنیم، یو تا با یتباعدو، تباعد یتبا یتباعدو. ببینید یتباعدو و تباعد یتباعد مشکل ندارد. یتباعدو این مجهولش است و میخواهیم از باب یدحرجو مجهولش چی میشود؟ یدحرجو. ببینید یدحرجو، تتدحرجو را مجهولش چی میشود؟ تو تده تو تا یا که یوتا یوتا ده رجو. ببینید یوتا ده رجو. حالا اینها معلوم است، فعل ماضی را اسم فاعل را از معلوم گرفتیم. اینها فعلای چی هستند؟ مجهول هستند. اکنون میخوایم اسم مفعول بگیریم، چیکارش میکنیم؟ میگه اسم مفعول چون فعل مستقبل مجهول آن باب باشد، همه فعلات چی؟ مجهول. چنانه که میم مضمومه به جای حرف استقبال نهاده شود. ببینید میم مضمومه به جای حرف استقبال میمانیم، به مثل همین ها میم مضمومه این حرفای مضارعت رو میگیریم، همش رو در جایهاش رو چی میمونیم؟ میم مضمومه، میم مضمومه. دیدید در اولشان میم مضمومه موندیم. اکنون و میم مضمومه به جای حرف استقبال نهاده شود و ما قبل آخر مفتوح شود. ما قبل آخر ببینید همشون خودشون چی هست؟ مفتوح هستند. ما قبل آخر چی شد؟ مفتوح، یعنی که فتحه دارند. اگر فتحه نداشته باشند ما خودمون فتحش میکنیم، لیکن در مجهول چی دارند؟ فتحه دارند. پس در آخر به مثل این تنوین چی میاریم؟ تنوین تمکین. تنوین تمکین میمونیم، میشوه اسم چی؟ اسم مفعول. میشوه اسم مفعول. دیده؟ مکرمون، متباعدون، مدحرجون، متدحرجون. شد اسم چی؟ اسم مفعول. از این حساب صاحب کتاب میگوید که مکرمون و مدحرجون و متدحرجون و مجموع این دانسته شود ان شاء الله تعالی. و مجموع این میگه همه این دانسته میشود ان شاء الله که در آینده ها در این کتاب در دیگر کتاب ها دانسته میشود. اما ما و شما را میدانیم، گپ بیدان بهتر و خوبتر است، زیرا که در بیدان ما گفتیم که اگر میخوای اسم فاعل بگیری از غیر ثلاثی مجرد، حرف مضارعت را میگیری، میم مضمومه مانی و ما قبل آخر را کسر میکنی در اسم فاعل. و در اسم مفعول گفتیم حرف مضارعت را میگیری، اسم میم مضمومه میمانیم، ما قبل آخر را فتح میکنیم، فقط یک کلمه. دیدید؟ مثلا مکرمون اسم فاعل، مکرمونش که چی میشود؟ اسم مفعول میشود. متباعدون اسم فاعل، متباعدونش که اسم چی میشود؟ اسم مفعول میشود. مدحرجون اسم فاعل، مدحرجونش که اسم چی میشود؟ مفعول میشود. متدحرجون اسم فاعل، متدحرجونش که اسم چی میشود؟ مفعول میشود. دیدید؟ یک حرکت فقط اسم فاعل رو به اسم مفعول برد. یک حرکت اسم فاعل رو به اسم مفعول برد. دیگر در نوشتن حرفاش همش یک رنگ میشه، فقط یک حرکتی اخیرش فرق میکنه، خلاص. پس این هست اسم مفعول از باب ها. اما دو باب یا سه باب هست که اسم فاعل گرفتنش کم ترک مشکل است که اینا در 22 باب صرفی گفته بودیم. مثلا احمار، یک احمر، یحمر میشود، نه یحمر فعل مضارعش یحمر. پس از یحمر ما میخوایم اسم مفعول بگیریم، اسم فاعل بگیریم، چیکارش میکنیم؟ یکمی کاری که میکنیم فک ادغام میکنیم، ادغام میکشویم، میشود که یحمری رو. دیدید؟ یحمری رو. Якумин кор ва ин ёра мегирем, дар ҷош чӣ мемонем? Мими мазмума мемонем. Мими мазмума дар ҷои ё мими мазмумаро мемонем, мешавад муҳ марирун. Исми чӣ? Мукримун. Муҳмарирун, муқабли охир каср, монанди инҳо. Исми фоил шуд. Аммо агар ки исми фоил шуд, пас бо мегирем, чӣ кораш мекунем? Идғом мекунем, мешавад ки муҳмаррун. Ду та рера якта мекунем, мешавад муҳмаррун. Исми чӣ аст? Исми фоил. Ва исми мафъул ҳам ба мисли ҳамин аст, фақат моқабли охирро дар ҷои ин мими мазмумаро мемонем, моқабли охир касра ки аст, фатҳа мекунем, мешавад ки муҳмарару, муҳмарарун. Ва идғомаш мекунем, мешавад муҳмаррун. Пас муҳмаррун ҳам исми фоил аст, ҳам исми мафъул ҳаст. Диққат додед? Ҳам исми фоил аст, ҳам исми чи аст? Мафъул ҳаст. Ба мисли ҳамин боби масалан яҳ ма, боби 18-ум. Ин боби чанд буд? 12. Яҳ мари, яҳмарру, яҳмарру, боби 18. Мехоҳем исм мафъул кунем, аввалин коре мекунем чиай? Фак идғом. Идғомаша мекушоем. Мешавад ки яҳмариру. Дидед? Яҳмариру. Акнун ин ё ҳарфи мудораат аст, ёро мегирем, дар ҷош мими мазмума мемонем, мешавад муҳмариру. Моқабли охир касра ки аст, места. Ва барои идғом кардан ира чӣ кор мекунем? Як рера мегирем, инҷара мешавад муҳмарру. Диққат додед? Муҳмарру исми чиай? Фоил. Исми мафъул ҳам ба мисли ҳамин аст, фақат ду ре буд, якум ре касра, якум рера чӣ кор мекунем? Фатҳа метиҳем. Касраша мегирем, фатҳа метиҳем. Мешавад чӣ? Муҳмарару, исми мафъул. Ва идғом мекунем, рера ҳаракат ре дима мегирем, дар ре якум медарорем, як ре мекунем, мешавад муҳмарру. Пас муҳмарру ҳам исми фоил аст, ҳам исми мафъул. Дар тақдир фарқ мекунад ки муҳмариру исми фоил, муҳмарару исми мафъул. Ба мисли муҳмарру, муҳмариру исми фоил, муҳмарару исми чи аст? Мафъул. Аммо дар зоҳир исми фоилу мафъулшон як аст. Инам исми фоилу мафъулш чи аст? Як ҳаст. Ва як боби дигар, боби душвор ҳаст, боби иқшаарра. Боби чӣ? Иқшаарра. Ин аз ин исми фоила чӣ хел мегирем? Иқшаар, иқшаарра. Аввалин коро мекунем, фак идғом. Мегӯем ки аслаш чиай? Иқ ша, бибинед, иқ, маъзарат мекунам, феъли музорӣ барои мо дар кор аст. Яқшаирру, яқ шаирру, яқшаирру. Аз яқшаирру, аз феъли мудории мо исми чӣ мегирем? Исми фоил. Масалан мегӯем ки фак идғом мекунем, яқ, яқ, яқ шаъриру. Инҷа ду таре буд, ҷудош кардем. Яқ шаъриру. Акнун чӣ кор мекунем? Мехоҳем исми фоил бигирем, ҳарфи мудораатро мегирем, дар ҷош чӣ мемонем? Мими мазмума. Мешавад муқшаъриру. Ира таъмим метем, мешавад муқшаърирун. Исми фоил. Дидед? Аммо мо ду ре ҳамҷинс якҷо омад, мехоҳем ки идғомаш кунем, ҳаракати ре якумро дар айн метиҳем. Сокини ин гирифта мешавад, дар айн ҳаракат метиҳем ва ин сокин мешавад. Сокин ки шуд, ин реро дар ре идғом мекунем, мешавад ҳар ди реҳо як таре, мешавад чӣ? Муқшаи, муқшаиррун. Исми фоил аст. Муқшаиррун. Дидед? Тариқаи исми фоил гирифтанаш. Исми мафъул ҳам ба мисли ҳамин аст. Фақат дар охираш ду та ре ки буд, якум ре касра, ин айн сокин, якум ре касра, барои исми мафъул гирифтан фак идғом мекунем, мо қабли охирро фатҳ мекунем, ҳаракатира мегирем, мешавад муқшарарун. Мешавад чӣ? Муқшарарун. Аммо мебинем дар инҷа ду ре ҳамҷинс, ду ре ҷамъ кишидагӣ ки ҳаст, ҳаракати реи аввалро мо қабли рера мебинем ки чиай? Сокинай. Ҳаракатша дар пеш метиҳем. Ин сокин мешавад. Чӣ мешавад? Муқшааррун, муқшааррун. Ва ду ре, якум ре сокин, дуюм ре мутаҳаррик, воҷиб ки идғомаш кунем. Пас мегӯем чӣ? Муқшааррун. Диққат додед? Муқшааррун исми мафъулуш. Муқшаиррун Касра кунем айнро, ин касра гуфтем ки ай ре якум аст, ин фатҳа ҳам аз ре якум аст, аммо дар ин додемаш. Чаро додем? Зеро ки ин сокин буд. Дар муҳморру надода будем, ё дар муҳмарру рера касраша дар қабл надодем, барои мутаҳаррик буд. Мутаҳаррик ки буд, барои ҳамин хотир надодем. Пас муқшааррун исми мафъул, муқшаиррун исми чӣ мешавад? Исми фоил. Муқшаиррун, муқшаиррони, муқшаирруна, муқшаирратун, муқшаирратони, муқшаирротун, шаш сиғаи исми фоилу исми фоил. Муқшааррун бошад исми чӣ? Мафъул. Пас муҳморрун, муҳморрони, муҳморруна, муҳморратун, муҳморратони, муҳморротун, шаш сиғаи исми фоил, исми мафъул гуфтем дар тақдир фарқ мекунад. Муҳмаррун ҳамин тавр шаш сиғашро бигӯеду ва дар тақдир фарқ мекунад. Хуб, акнун дарси имрӯзамон бо ҳамин ба охир расид. Мегӯяд ки ва маҷмӯи ин дониста шавад ва ҳар яктаи инҳо исми фоил, исми мафъулу чӣ нозукиҳо дорад, дар ояндаҳо дониста мешавад, иншоаллоҳу таоло, агар Аллоҳ хоста бошад ки мо ҳам дарс гуфта бутонем, иншоаллоҳ баротон баён мекунем. Аммо соҳиби китоб ин чизҳоро баён кардааст. Бо ҳамин дарс, дарси ҳаштум, мову шумо феъли саҳиҳро тамоми чизҳои гирифтани тамоми чизҳоша баён кардем. Диққат додед? Феъли саҳиҳро мо гуфтем ки аз дидгоҳи ҳарфи калима, калима ба ҳафт қисм тақсим мешуд. Ҳафт қисм: саҳиҳу, мисолу, мудоафу, аҷвафу, ноқису, лафифу ва лафифи мақруну мафруқ гуфтагӣ будем, ёдтон бошад ва бояд ёдтон бошад. Пас ана ҳамун ҳафт қисмро якта якта баён мекунем. Ҳоло фақат аз ҳафт қисм яктаашро гирифтем. Он чи аст? Саҳиҳ. Гуфтем, ай шаш боби сулоси муҷаррад саҳиҳ меояд. Акнун дарси оянда мо шумо дар мисол мегзарем, дар муъталлот мебинем, ку аз кадом бобҳо, аз бобҳои сулоси муҷаррад аз чанд тоаш исми саҳиҳ, исми муътал меояду чанд тоаш, яъне мисол, мисоли вовӣ ё ки ёӣ аз чанд тоаш меояду намеояд, дарси оянда иншоаллоҳ баён хоҳем кард. Ва ҷиддӣ будани сарфи наҳв аз дарси оянда шурӯъ мешавад, ки дигар ҳазфу иълолу ва корҳои шапошапи наҳв аз дарси оянда, шапошапи сарф аз дарси оянда иншоаллоҳ шурӯъ мешавад. Аз ин ҳисоб бисёр мутаваҷҷеҳ бошед. То имрӯз бояд шумо бисёр қавӣ бошед дар феълҳои саҳиҳ. Вақте ки феъли саҳиҳра дуруст сарф карда битонед, феълҳои муъталро ба осонӣ метавонед ки ёд бигиред. بارك الله فيكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.